تو استاد طرز یا کہ نمیران نور خان بزنجو طرز گوشت؟ اچھا، ما انچو حدا یکجا بوتگیں، نور خان منی برات بوتا، منی ہمراہ بوتا۔ ما یک رندے اسٹوڈیو ریکارڈنگ ءَ اتیں، گڑا عابد صاحب ءِ یک شعرے ہمودا پرید ہم گون ءَ گوں۔ سلام گلیں راج، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو تہا من شمارا سرپدی دیاں عارف بلوچ ءِ یک ویڈیوی پیغامی سرا۔ عارف بلوچ یک انٹرویو تہا نمیرانی نور خان بزنجو باروا چی گوشگا ایں، اے ویڈیو تہا ما شمارا مکمل اے ویڈیو پیش داریں۔ اے ویڈیو ما زرتا رحیم جدگال ءِ ٹک ٹاک I D ءَ، و اے پوریں انٹرویو ءَ شما چارت کت کنیں دشتیاری یوٹیوب چینل ءَ، بزاں کہ دشتیاری فلمز یوٹیوب چینل ءَ، اودا شما عارف بلوچ ءِ تیوگیں انٹرویو چارت کنیں۔ و ما شمارا تہنا ہمے کلپ ءَ پیش داریں کہ نمیرانی نور خان بزنجو ءِ باروا استاد عارف بلوچ چے گوشگا ایں۔ و مہروان چاروکاں، رحیم احمد جدگال ءِ یوٹیوب چینل دشتیاری فلمز ءَ، اودا بازیں بلوچی گشندہانی یوٹیوب چینل، بزاں کہ بازیں بلوچی گشندہانی انٹرویو ہستاں ایراں، اودا الم شما بریں، بچاریں و رحیم احمد جدگال ءِ یوٹیوب چینل دشتیاری فلم ءَ سبسکرائب بکنیں۔ و مہروان چاروکاں، بیائیں نوں شمارا ما پیش داریں استاد عارف بلوچ ءِ انٹرویو ءَ کہ نمیرانی نور خان بزنجو باروا چی گوشگا ایں، بچاریں و مارا سپورٹ الم بکنیں۔ چینل ءَ شیئر و سبسکرائب کنگا بے حال مبیں و گھنٹی نشانہ ہم الم بجنیں، پرچا کہ بر وقت مئے ویڈیو شمارا سر بباں۔ شما سپورٹ کنیں، ما ہمے رنگا ہمے دابا دیما جنزان کنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شما سرا سال و ساچان باتاں، بداریں وتی حیالا، بیائیں رویں چاریں ویڈیو ءَ، ہر کجائیں وش و وشحال۔ نگاہاں وہدے تئی دردانگی بی، نگاہاں وہدے تئی دردانگی بی، منی مال و متا دلمانگی بی۔ نور خان یعنی مئے اے دوران سفر نور خان ءِ کمپوز کتگیں دن کہ من گوشتہ ہمے یکیں بوتہ۔ گڑا نمیران نور خان بزنجو تئی طرز منی گوشتہ؟ چہ نور خان منی برات بوتہ، ما یکجا بوتگیں، مئے درمیان اے وڑے فرقے نہ بوتہ۔ اگر نور خان ءِ بوتہ، ما ہمے سمجھتہ منی ایں، اگر منی بوتہ، مطلب نور خان ءِ ایں۔ بلے نور خان ءِ منی بازیں دن بوتگ، انو بل پڑا سہیں ڈیوٹ بوتگ، سرمگر مال، شنگ کن شپ کہ ماہکانی ءَ دل گمے شاگیں۔ اے سہیں منی دناں۔ اے من نور خان ءَ گوشتگاں۔ او عطا کدی بیت من نزاناں منی آگہی چہ وابا۔ اے منی دنیں۔ شپ ودار ءِ ٹیٹلیں بانوری داباں پچ گراں ممتاز یوسف ءِ شعریں منی دنیں۔ روچ گوں ہزار رنگیں گماں کیگد منی بیگاہ بی، اے منی دنیں۔ قاضی صاحب ءِ شعرے، دل ءِ واگیں شہر ءِ جنکاں گون ءَ کاگدے دوست ءَ بلکاں، اے منی دنیں۔ منی چار پنچ دن نور خان ءَ جتا۔ نوں ما لوٹیں کہ وتی مراگش ءَ ہلاس بکنیں، بلے انچو ما ترا تکلیف داتا، وتی ٹائم گپتا۔ منت وار تئی۔ ادا اگاں تو نمیرانیں غلام حسین شوہاز ءِ چیزے بگوشتے، منت وار بوں۔ الم ءَ گوشیں سر، شوہاز صاحب ءَ چون نہ گوشیں۔ شوہاز صاحب ءِ یک سوتے من گوشتہ مدام، وشبو کلبرے دازانی، اے منی فیوریٹ ایں، اے منی وتی کمپوزنگ ایں۔ چاپی بی بی کمو کہ آخری ءَ گڈسرا ناچی بی بی تو چے شے؟ نندوکانی ناچی بی۔ نندوکانی۔ وشبو کلبرے دازانی رے، چما دور مرو دور جانی، چما دور مرو دور جانی، وشبو کلبرے، وشبو کلبرے بلے دازانی ڑے، چما دور مرو دور جانی۔ او ہرے جمر قبلہ گلدانے، منی ناز بو نگرہیں کندانے۔ جمر قبلہ گلدانے، منی ناز بو نگرہیں کندانے۔ ارس مئے بند نباں، ارس مئے بند نباں، چمانی ڑے، چماں دور مرو دور جانی۔ او ہرے تئی سورے جامگاں نوکینا، عشق مہریا مجوکینا۔ رپتار و رواج، رپتار و رواج تئی کونجانی ڑے، چماں دور مرو درجانی، چماں دور مرو دور جانی۔ منتوار منی جد گال پل۔ ہاں، سلامت بات ئے استاد۔ استاد تئی منتواراں کہ تو شریں وڑی ءَ مارا ٹائم دات و تئی وشیں گپ ترانے بیت۔ تئی منتوار، اے 35 سال، 36 سال سفر ایں۔ زانے، اے ایشی 1% تو ریکارڈ نہ بوتیں گے۔ جی ہاں۔ بلے انشاءاللہ آؤکیں وھدا انشاءاللہ اگاں زندہ وفا کو، انشاءاللہ۔ وتی اشکنوکانا سرپدی دئیں۔ انشاءاللہ۔ استاد گڑا گڈ سرا گپے چیزے است اگاں ترا گوں قوم ءَ؟ بس قوم ءَ را سلام۔ قوم ءَ مئے وڑیں ناچیز ءَ را شرپ داتا، عزت داتا۔ و ما وتی مہلوک ءَ دزبیں نوک باندیں فنکاراں آہانی دلبڈی ءَ بکناں، حوصلہ افزائی بکناں۔ وتی فنکاراں گوں دزبندی، وتی جونیئرانی احترام، وتی سینئرانی احترام، مستریں چیز احترام، ہر کسی گپ باں، دوری باں، ہرچی برداشت کنگی ایں۔